حوالے چہ گپ بکنیں۔ اے انچو کم وہد ءَ جو استیں اے سکسیس ءَ شما چون پیم سم اپ کنے؟ بچا، بلوچستان ءَ یک چیزے ہستیں کہ تاریخ توکا، چاکہ مطلب، پاکستان توکا یہ الیکشنز ان سلسلہ تارتگاں۔ پارٹیز انچو کاؤنٹ نہ کناں، اچھا۔ انچو کہ انڈیویجولز آنی کارکردگی کاؤنٹ کنت۔ مخلوق مئے ہما مردما ووٹ داں کہ آئی ءَ چہ امید کشیت۔ ہنی فار انسٹنس، او پدا موقع درستیں پارٹیزاں رستہ۔ اوور the 70 ایئرز یا تو بگا 1970 ءَ چہ آنورڈ، 30 سالیں بلکیں آ گپا یا 35 سال بھی کہ چاکہ، مطلب ون یونٹ ءَ رند و صوبائی حکومت کہ اڈ بیتگاں۔ یکے وہ یہ پوائنٹ ہے۔ دومی ایشیں کہ کسانیں وقتا بلوچستان عوامی پارٹی مارچ ءَ اشی بنیاد ایر بیتا اور جولائی ءَ الیکشنز، جی ہاں۔ دو سہ ماہ توکا۔ جی۔ ٹھیک ہے نا؟ نی یہ گوستگیں حکومتاں چہ مخلوق سک باز مایوس بیتا۔ گوستگیں دہیں سالاں اگاں تو ریکارڈ ءَ بچاریں، 10 سال پیسر ہرچ ترقی ءَ کہ بیتگا یہ صوبہ ءِ توکا انپریسیڈنٹڈ ترقی بانک، اے بیتا۔ بھی جو حکومت ءِ تہا ما چاریں، ہما دراں مردم ہستاں ہمیں کہ گپاں۔ جو پیشتر حکومت ءِ تہا بوتگاں۔ ہاں، بلے یہ ہمیشہ دگہ حکومتاں توکا، دگہ پارٹیزاں توکا اچھا۔ ہم بیتگاں، ہاں۔ اچھا۔ بلے یہ ہما بیتگاں 10یں، 12یں، 19یں، ہما مردم کہ آ علاقہ ءِ مردماں زانتگ کہ اشاں پہ ما چیزے کتگ۔ یہ کہ پیسرا اتکگاں، they have been tried and tested people، نا؟ بلے بانک، بازیں رستے سوال چست کنگ بئیگ ایں، شمئے پارٹی حوالہ چہ۔ چوشیں پارٹی باز ماضی تہا بھی ہم اتکا، ما PML-Q چارتگیں اور جیم چارتگیں، دگہ پارٹیز ہم چارتگیں۔ اور آ پارٹیز جو استیں نا، لاسٹ لانگ نہ کتا۔ تو اور اے بھی ہم جو استیں ما چارگیں شمی پارٹی تہا کہ مارا یک کانفلکٹ گندگ اتکا چیف منسٹر نامزدگی حوالہ چہ۔ تو ما چے امید بداریں کہ، ہاں۔ کانفلکٹ من خیال ءَ ہچ نہ بیتا۔ اچھا۔ یہ یک پروپیگنڈا ہے، یک افواہ پھیلائینگ بیتا۔ اچھا، اچھا۔ چیا کہ ما پارٹی توکا ما درون نندوک بیتگیں۔ اور درستیں ڈیسیژنز یک پارلیمنٹری پارٹی ءِ ہنی کہ لاسٹ میٹنگ بیتگا گوستگیں ہفتگا۔ و ہمائی توکا درستیں بحث مباحثہ وت موتا بیتاں و فائنل یا ڈیسیژن یا ما اتکیں۔ آئی ءَ چہ پیسر و افواہ پھیلائینتگاں، انتشار پھیلائینتا کہ پارٹی توکا انتشار ہیں، چشیں آئیں۔ و شما دی کہ جام صاحب ءِ سرا درستاں اگری کو، عبدالقدوس ءِ سرا ہوں درستاں اگری کو ایز اسپیکر۔ بل بازے دگہ ہم جو استاں، منسٹریز استاں، آئینے حوالے چہ۔ ظاہر ہے، آ نی بچا نی الائنس توکا آئے گا ہے نا۔ ہرچ پارٹی کہ پہ وتی آ ہوں امیدے داریت۔ نی یہ ہوں ڈیسیژنز انشاءاللہ ود the coalition decide بنت ہیں ہور میں کہ بلوچستان عوامی پارٹی کیا چنچو منسٹریز صوبائی یا کولیشن مچی پارٹیزانی ہوں، آہاں ہوں چنچو منسٹریز رسی۔ و یہ ہوں یک شریں طریقہ یا انشاءاللہ ڈیسیژنز بنت ہیں۔ کسانیں مدت ءَ یک پارٹی جو استیں بنیاد ایر کنگ بوتا، باز مردم ہور اتکگاں۔ شما سمجھے کہ آیوکیں روچانے تہا شمارا کوئی مشکلات سامنا نبی، پمشکا ما باز بار چارتا بلوچستان حکومت تہا حکومت بنائینگ بوتا، دور دیگ بوتا، نو کانفیڈنس موشن آرگ بوتا۔ انشاءاللہ یہ رندا کہ بلوچستان عوامی پارٹی بچا آ کاف کے بیتا یا PML-N بیتا یا کہ PPP بیتا، بلوچستان توکا آہاں انچو روٹس نہ بیتا، آہانی انچو گراؤنڈ ءَ مردم نہ بیتگاں۔ یہ رندا بلوچستان ءِ وتی پارٹی ہے، یہ رندا بلوچستان ءِ وتی مردماں۔ انشاءاللہ تعالی آؤکیں روچاں کہ یہ پنچیں سال کہ ہستاں مئے دیما انشاءاللہ تعالی آہن توکا مئے باقاعدہ گراس روٹ ءَ داں ما وتی پارٹی ءَ انشاءاللہ اسٹرینتھن کنیں۔ اور یہ party is going to stay forever انشاءاللہ۔ اچھا، بانک، ما بلوچستان ءِ تعلیم ءِ حوالہ ءَ چہ گپ کنیں کہ اگاں ما یک چمشانکے بدییں بلوچستان ءِ تعلیم ءِ صورتحال ءَ، سک باز مارا پدمندگی گندگا کئے، سک باز مارا بیکورڈنس گندگا کئے۔ اور ما چارتگیں مزنیں مزنیں ایمرجنسی ہم جنگ بوتگاں، فنڈز بھی ہم ایلوکیٹ کنگ بوتگاں، بلے مارا کوالٹی ایجوکیشن گندگا نہ۔ اور شما ہم جو استے وت 8 سال جو استے شما فیڈرل منسٹر بوتگے فار ایجوکیشن، تو مارا پرچا جو استے دا یک چینج، یک انچیں یونیورسٹی ببوتینے تا کہ مطلب ما اگر گپ کنے مردمانے گوما، اسٹوڈنٹسانے گوما، آئینے گوشگ ہمیشہ کہ اے جو مئی دستا ڈگری ہستے، اشی کوئی جو استے فائدہ نہیں۔ اے مارا ہچ واسطے فائدہ نہ دنتے۔ تو کئے ذمہ دار ایں ایشی؟ بچار، دو چیزاں نا، تئی سوال ءَ من دو چیا کنانی۔ یکے وہ ہمشیں کہ مئے باریگا 1999، 2002 ہنچو کہ من گوا ایز اے سلیکٹڈ ممبر، بلے فیڈرل منسٹر ایجوکیشن۔ پدا 2002 داں 7 ءَ ایز این الیکٹڈ ممبر، او من کنٹینیو کو داں 2004 ءَ ایز اے، بزاں تقریباً 5 سال ما ایجوکیشن منسٹر است۔ پنچیں سالان توکا، آ ٹائم ءَ ہوں education was on the concurrent list۔ مطلب کنکرنٹ لسٹ اشیں کہ امپلیمنٹیشن و درو صوبہ ءِ ذمہ داری بیتا داں ہائر سیکنڈری اسکول۔ نہ، وفاق ءِ ذمہ داری۔ نہ، نہ۔ کنکرنٹ لسٹ۔ Concurrent list. اچھا۔ صوبہ ءِ ذمہ داری بیتا۔ اچھا۔ پرائمری ءَ چہ بگر داں کلاس 12 ءَ۔ اچھا۔ ہائر سیکنڈری اسکولنگ یا انٹرمیڈیٹ کالج ءَ ما گوشیں۔ ڈگری کالجز ہوں ویکیوم تہا بیتگاں، بزگاں نزانتا ما صوبہ ءِ انڈر آئیں یا ما مرکز ءِ انڈر آئیں۔ مرکز ءَ یو جی سی بیتا، آ ٹائم ءَ ما اتکیں کہ یونیورسٹی گرانٹس کمیشن۔ ہمشے ما وتی وقت ءَ گڑا چینج کو، ما higher education commission set up کو، اور ڈاکٹر عطاء الرحمن آئی چیئرمین، ایز چیئرمین آت داں 5 سال ءَ۔ نی گپ اشیں کہ ہائر ایجوکیشن کمیشن کہ ڈائریکٹلی مئے سرا، مئے ذمہ داری ءَ، شما دی کہ یہ پنچیں سالان توکا ماشاءاللہ ما چار یونیورسٹی سیٹ اپ کو بلوچستان ءَ۔ پیسرا صرف یونیورسٹی آف بلوچستان بیتا۔ نی ما خضدار انجینئرنگ اپ گریڈ کو ٹو اے یونیورسٹی، ایس بی کے کہ وومن یونیورسٹی ءَ فل فلیجڈ۔ آئینے گوما بھی اسٹوڈنٹس نے ما گپ بکاں، آ بھی ما ہمیں چیز آ مطمئن نہ ہاں کہ بچا نوک یونیورسٹیز اڈ بیتگاں۔ دنیگا ہنگا فردر اشاں وتارا بانک پورا 70 ایئرز آن۔ نہیں، نہیں، 70، I know, I know, I'm sorry. 70 years on, I can't answer the past 65 years. I can answer for myself, and that is in the 5 years that we were there, او ما چی کتا، ٹھیک ہے نا؟ آ چیزاں من ترا گوشاں کہ چکانی جاب اپارچونیٹیز ءِ ایشو ہیں۔ کیپیسٹی، کوالٹی باز بہتریں چہ دگہ یونیورسٹیز۔ ہنی ہمیں چک اسکالرشپس ان سرا، یہ اسکالرشپس ہوں ما ور ریوائیو کنائیں تک تا۔ فل برائٹ اسکالرشپس ما وتی ٹائم ءَ ریوائیو کتا۔ کامن ویلتھ اسکالرشپس ریوائیو کنائیں تا۔ یہ درو بند